ik hoor alleen de regen. مل کے درود پڑھو محمد اور آل محمد کی ذات پہ بلند آواز نال خوشنودیے امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات خوشنو دیئے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بلند تر صلوات بانی مجلس حاضرین مجلس سب دی صحت اور سلامتی واسطے مل کے درود سناؤ واجب الاحترام معززین محفل میں گداگر امام حسین علیہ السلام اپنے بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت ایڈا وڈا لجپال لازوال با کمال بے مثال میرا حسین جیندی جتی اچ رزق موجود ہے عزت دار مجمع واجب الاحترام مجمع میرے بزرگاں بیراواں دا مجمع میرے لالیاں دا مجمع جیندا راوے میرا مجمع وسدا راوے میرا مجمع سونے سونے چہریاں نال سونیاں سونیاں پیشانیاں نال زباناں معطر فرماؤ سونی سونی سلوات سناؤ مزاج بہتر ہیں تہاڈے طبیعت روزے دارو اللہ نبی تے علی دے پیارو اپنے چہرے سنوارو سنوارو چہریاں تے ہلکی ہلکی مسکان گنا تاکہ میں فضیلت اہل بیت جناب تک پہنچاؤں اللہ تک وہ آباد تے شاد رکھے آئی دی خوبصورت مجلس ان دی بڑی ہی خوبصورت ابتدا کرے نا کہ اجازت ہے نا میرے بھائی اجمل الطاف بھائی صاحب مشق و علم کی جو سنا جاری ہے ذاکر صاحب صاحب مشق و علم یعنی میرا مولا عباس مشق و علم مشقی عباس دی علمی میرے مولا عباس دا صاحب مشق و علم کی جو سنا جاری ہے ایک ایک قلب پہ ہیبت کا نشہ طاری ہے سوتے پے ہو مہربانی کرو ذرا جاگ پو میرے کو پتہ ہے روزے نال تھکاوٹ ہی تھیویں دی ہے ایویں نا جی روزہ ایک مشقت ہوئے سارا ڈی بندہ عبادت کریں دے تے بندہ تھک وے دے ٹھیک ہے نا جی نیاز حسین ہاتھ جوڑ کے میرا تھوڑا تھوڑا جگہ ہے امید ہے میں کوئی میری چوتھی ستر تک کوئی جگہ دے سی سر جی صاحب مشق و علم کی جو سنا جاری ہے ایک ایک قلب پہ ہیبت کا نشہ ایک ایک قلب پہ ہیبت کا نشہ طاری ہے اور دیکھ تو خون ابو طالب کی شجاعت کا کمال جس کے بازو بھی نہیں اس کی علمداری ہے تجھے حیدری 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 یا علی بڑی مہربانی
مہربانی جناب، صاحب مشق و علم کی جو سنا جاری ہے، ایک ایک قلب پہ ہیبت کا نشہ تاری ہے، اور دیکھ تو خون ابو طالب کی شجاعت کا کمال، جس کے بازو بھی نہیں اس کی علمداری ہے۔ بڑی مہربانی، جس کے بازو بھی نہیں۔ آج کل دن ہے میرے مولا علی دے، کل ہائی اکی یوم علی آئی، آج کل میں پڑھ دی مولا علی ودا، علی علی ہے پوری کائنات اچ، علی ہے کہ علی دا نیم البدل اللہ بنایا ہی نہیں۔ میری خوش قسمت قوم، اے میری شیعہ خوش قسمت قوم ہے، تو سید خوش قسمت ہو، اللہ نے تاکو علی دیا پیر عطا کی دی، علی او پیر ہے جڑا پیران دی پیر ہے، دستگیران دی پیر ہے۔ تو سا او قوم ہو جڑی دنیا دے کئی بھی جگہ تے کھڑو کے اعلان کر کے آ سکتے ہو کہ میرا علی پیر ہے، یا علی یا علی۔ یہ میرے اندر دا جنون ہے جڑا علی علی دی آواز ہے، سر جی اندر دا جنون ہے، اس میرے مولا علی دے عاشق ہو، اے عشق علی ہے الطاف برا، اے عشق علی ہے، ایویلے مجلے سے چاہ کے باونا عشق علی ہے، نہیں تو یہ تک کچھی والے ہوں دو گھنٹے بعد اٹھی بن دا ٹائم تھی بھی سام کے اٹھی بن، ایویں گل نہیں، ایویں عشق علی ہے نا، آؤ میں تک علی سنوا وا، علی کون کیا میں نہ سہنا، کسی عام ہستی دا نام علی نہیں، جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے۔ پچھلے دادرے میں نہیں یار، چنڈا لے بھی رہا کبھی سائڈ، جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے، بلیں نہیں وے، جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے، اور جس کی لحد نوح بنائے وہ علی ہے۔ تو زنی وے بولے، میں کو کچی ہے اردو پڑھن دی کوئی پرابلم نہیں، تو او کچی ہے جتا انگریزی سمجھ آدی، یہ اللہ نے تاکو خصوصاً ایک ملکہ ایک ایسا لکھنؤ ہے، چاچا تو تا ہی لکھنؤ دا، توجہ ہے چاچا میسم، جو موت کو مسجد میں بلائے میرے نال کیوں نہیں بلیں دے، وہ علی ہے، اور جس کی لحد نوح بنائے وہ علی ہے۔ پچھلے منہ تے ہاتھ رکھ بوائے، میں نے تک کیڑا ہاتھ ہی تھی ران دے، جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے، اور جس کی لحد نوح بنائے وہ علی ہے۔ یہ شیر کی ندرت نہیں، تاریخ ہے شیو، جو اپنے جنازے میں بھی آئے وہ علی۔ جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے۔ چار شوال انشاءاللہ الطاف بھائی کو میں ضرور پڑھ سکوں، چار شوال باغ آ لیتے، جو اپنے جنازے میں بھی آئے، محرم کھگلی سے آدم پڑھ سکوں، نو صبح 7:30 8 بجے میرے خیال، 8:00 بجے نو تو ڈا ہے جی،
چلو جہاں ٹائم ہی محرم تو پڑھنے نے جی. سر جی ان چار سطر کو سنو وال کسی پڑھ دا کون علی میں کوئی گل نہیں سدا جو مجھ میں چپ کرا میں بلوا بنایا او علی سنوا وا وہ جس نے موت کو بھی اپنی موت مار دیا نہیں سمجھے جس نے موت کو بھی اپنی موت مار دیا جو زندگی کے لیے زندگی کا باب ہوا نہیں سمجھی میں ایڈی وڈی گل کرنی ہے اپنی آخری سطر چ جان دے سارا کچھ یا ایک منٹ توجہ چکرو تو لطف آئے سی ذاکر بھائی جو زندگی کے لیے زندگی کا باب ہوا وہ جس نے موت کو بھی اپنی موت مار دیا جو زندگی کے لیے زندگی کا باب ہوا یہ بات طے ہے کہ آدم سے لے کے خاتم تک فقط علی نے کہا ہے میں کامیاب ہوا اے تجھے حیدری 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 ہاں جی دوبارہ پڑھ دینا فزت برب الکعبہ اور علی کامیاب ہو گیا جو زندگی کے لیے زندگی کا باب ہوا یہ بات طے ہے کہ آدم سے لے کے خاتم تک فقط علی نے کہا ہے میں کامیاب ہوا سر بڑی مہربانی طبیعت لگی ہے دل خوش تھے اللہ میاں تک وہ بات شاد رکھے اللہ تک زندگی دے وے اللہ تک سکھ صحت دے وے اج یوم علی کل یوم علی اج بھی سمجھو علی دے علی مولا دے دن ایک سرائکی دا قصیدہ پڑھنا ایک سرائکی دا قصیدہ پڑھنا تے پیور سرائکی دا تے طرز سرائکی دی کہ منیا یا پلوی علی سردار پلوی علی سردار کہ منیا یا نہیں منیا پلوی علی سردار یا علی یا علی لانت دا حق دا
جے نہیں منے سارے میرے نقل کریں نقل چی میرے نقل کریں دن میرے کو سیکے والی تھان پڑھ دن میں ہوں کچی تھوڑا نا وہ لائے ودے رہا دن نقل کریں دن چلو کرنے ودے کہ منیا یا نہیں منیا بن بھی علی سردار بن بھی علی سردار منیا لا کے لال کلندر سارے بولو حیدری منیا لا کے شام سباہی نام علی دے شام سباہی نام علی دے نعرے دی للکا منیا یا نہیں منیا اب جے ہوئے نہیں جاگ دیو کہ منیا یا نہیں منیا بن بھی علی سردار بن بھی علی سردار او شمس علی دا من کے آیا وچ ملتان دے تیرا لا شمس علی دا من کے آیا وچ ملتان دے ڈیرا لایا شمس علی دا من کے آیا حیدری شمس علی دا من کے آیا وچ ملتان دے ڈیرا بوٹیاں بنی سج بلوا کے بوٹیاں بنی سج بلوا کے سج وی تا بیدا منیا یا نہیں منیا بن بھی علی سردار
ਦੁਸ਼ਮਨ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਜਾਵੇ ਜਾ ਕੇ ਆਪਣਾ ਟੈਸਟ ਕਰਾ خراب پیا پڑھدا دشمن میرے پیر دا جا کے اپنا ٹیسٹ کراوے چنگیاں والے رکھ دے چنگیاں والے رکھ دے نال علی دے پیار کر کے عزت سن کے ایک کلی ہے فقیران دی ایک کلی ہے فقیران دی کلی سمجھ دیو کلی ہوں دی اینج اے اینج جھونپڑی کلی ہوندی ہے فقیر دی تے او کلی نہیں ہوندی جے تے علم نہ ہوے ہائے ایک ملنگ میں کو ملا میں کو اپنے گھر گن گیا اون اپنی کلی اچ کلی نکلی ہے کل تو کل یعنی ٹوٹل بھائی میری کلی ہے وسیم عباس ایا میری جائیداد ایا میرا سب کچھ سن دے بیٹھے الطاف بھائی مجاہد شاہ جی اس کے ایا میری کلی ہے تے اوتے علم ہی لگے ہویا تے سامنے جڑے بنگلے تے کوٹھیاں لینا پوری کالونی اے میرے تو سڑ دی اے یاد نہیں تو کلی پٹ اے تو جھونپڑی پٹ او تو علم ہی پٹ اے سچا واقعہ ہے میں کہ ول تو کے کرے سے آدے میں تے تو ہلا ہی نہ ملنگ کہتے میرے کو کون ہلاوے میں تو اتھا ہی ہاں انہیں کہ ول ہن کرنا کیا میں کہ کرنا کیا ہے ملنگ آدے میں انہوں نے جڑیاں گلیں کرنی ہیں میں کار چھوڑی ہیں میں کہ کیڑیاں کیتی ہیں نہیں وہ ذرا گلیں سنے ایک کلی ہے فقیران دی اے گھر حب نارانا اللہ میں ہے تو نہیں جاگ دیو اے کلی اے فقیر آدھے اے گھر حب دار آدھا علم تو نہیں لانا اے کلی اے فقیر آدھے اے گھر حب دار آدھا علم تو نہیں لانا اے کلی اے فقیر جاگو یار ملنگا دے علم نہیں لانا کیا دے ملنگ او دشمن علیہ دے کیوں نہیں لانا
ملنگا دے اے کلی اے فقیر سارے بولے حیدری ملنگا دے علم نہیں لانا جڑے بچپن تو چوپو نا جڑے ترے ترے سال تو چوپو آج ہی چوپ رہا وے مرے دا آج کیویں کوئی چوپ رہا دے ملنگا دے علم نہیں لانا او آدھے میں لویسا ملنگا دے تے کو علم نال ویر کی ہے لگی ہے تا میرے گھر ہے تے کو تکلیف کہیں ہے اس سچا واقعہ چاچا جی آدھے میں ظالم آدھے میں پڑھ دے نماز نماز اچ میں کو علم نظر آن دے میری نماز نہیں ہوں دی علی دے ملنگ کو جوش آئے ملنگا دے بندے دا پتر آیا گئے اللہ کو غازی تے نازے رب کہے داہی اور رب ہی بھی بارا دا اللہ میں اے تو نہیں ملنگا دے نہیں پی بڑے بہادر لوگ ملنگا دے نہیں پی آدھے کیوں نہیں پی میرا ایڈا سونا گھر ملنگا دے گھر تیرا سونا لیکن یزیدی سمائے مرضی یار آج جے ہے دری غازی دے علم علم تلے علم تلے علم تلے اور رش آزاد اللہ میں اے تو نہیں طبیعت لگی ہے دل خوش تھے سن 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 وہ آدھے دشمن علی یاد ہے تو علم تلے کرے نہ کے چنگے کوئی نہیں ہوتے یہ بے ترتیبی سن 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 آدھے تو علم تلے کریں دا کے اگو ملنگائی آتا کو دسا وا منتا دے دیوے بنے دا پوری کا
علی جی کوئی نہیں اے گل تحریر ہے
علی دنیا تے او اصل امی حیدری مہربانی چاچا جی مولا دے ملنگ اللہ دی قسم ٹھیک ہے دوپہر علی علی میں کو عزت علی دی قسم میں علی مولا دا فین مولا علی دا عاشق اج باوی رمضان میں کو ہی دی قسم چاچا جی میں اتنی کتاباں علی دے فضائل دیا پڑھیاں دنیا دی کوئی طاقت علی دا مقابلہ نہیں کر سکتی اللہ نے علی دا نعم البدل بنایا نہیں تائیں تا پیا پڑھدا علی جی ہے کوئی نہیں یہ گل تحریر علی دنیا تے وہ چل امیر علی جی ہے کوئی نہیں یہ گل تحریر علی دنیا تے وہ چل امیر علی مخدوم علی معصوم او قسم خدا دی علی مظلوم زندگی ہوئے میں نوکر ہاں میں نوکر شلوز دے رہا ہوں علی مخدوم علی مظلوم علی رکھ چھوڑی جدا شمشیر علی تے ہو او ظلم اخیر نوکرا شلوز دے رہو بڑا مظلوم ہے علی امام حسین امام حسین جتنا مظلوم ہے نا میرے مولا دے دے تے امام حسین دا کوئی حرم زخمی کوئی نہ علی دے دارے بطول دا پاسا زخمی آئیو بسرہ اینا مطلب ہے مولا دا بڑا منظور نظر مدا خان ہے بڑا سونا باند پڑے ساج میں سن دا کڑا زاکر صاحب آدن مظلومیت پڑ انہاں دا مطلب کی آئی آو پڑھ دا مظلومیت علی دی زاد گئی دربارے او رو دی رہ گئی او زارو زارے او رو دی رہ گئی او زارو زارے میں انجھ نارو دی او رت دے نیرے میں ناوی ہوتا جی آج کوئی بھی کربلا بن گئی ہے نوکر بی بی آدھی ہے میں اینج نہ رو اور رات دے اللہ تعالیٰ کو گھن ونجے نجف میں نو کرا بی بی آدھی ہے میں اینج نہ رو دی اور رات دے میر میں نہ بھی ہونا جے آج کوئی میرے شل نجف ونجو
اج روزے علی تے لکھے ہوئے السلام علیکا یا اول المظلوم تو گئے ہو زواری تے حاجی صاحب روزے علی تے لکھے ہوئے اجن تو 2 کلومیٹر 2 میل تو ودیو سو سامنے لکھا ہوا نظر آندے مظلوم علی ایک دن بی بی آدی ہے یا علی میں سنیا ہے لوگ تو کو سلام نہیں کریں دے علی دی اکھیں چ ہنجو لڑ پئی مولا فرمیندن سیدا تو تسلام آدی میں سلام کرے نا میں کو جواب کوئی نہیں دیندا یار ہوندے تے لفظ دین ہنے لکھے ماں تمہارے پاس ہے میں کو ایک مولوی صاحب ایک مولانا علامہ صاحب الطاف بھائی میں کو آدن وسیم عباس ان منبر تے کھڑو گئے مجلس سے میں کو آدن وسیم عباس علی 5 سال مظلومیت دے گزارن نہیں سنی سمجھی اے بھائی آدھے علی 5 سال مظلوم رہے میں آخیا نہیں ناراض نہ تھی وے 5 سال نہیں علی تا 1400 سال تو مظلوم ہے یار تو سہائے نہیں کیتی علی تا اج بھی مظلوم ہے انہاں آخیا کیویں میں دسایا میں دسے نا علی مختار ہاتھ سنجی وہ شام چاہیے گل بچ رسی سارے بھرا بیٹھے ہو جولی چاہ کے دعا منگنا شالا کدی بے دکھ چ نہ رہو میں ایک بیوی کا وین پڑھتا اتنا ہی ہاتھ رکھے تو جہے لے وین سنے نا وال یہ ہاتھ ایک دفعہ سیر تو پورسا کرائے ہی بازار چ میں کو اللہ میں عباس دی قسم ہے پتہ نہیں ایک دفعہ نہیں پتہ نہیں کتنی دفعہ میری سین زمین بی بی ایک موڑے ٹریے ਇਨੂੰ ਪੱਥਰ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਅਲੀ ਦੀਦੀ ਇੱਕ ਵੈਣ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਪਹਿਚਾਨ ਨਬੀ ਦੀ ਥੀਆ ਉਹ ਪੱਥਰ ਨਾ ਮਾਰੋ ਮੈਂ ਬਹੁ ਜ਼ਖਮੀ ਹੁਣ ਸਿਰ ਦਾ ਮਾਤਮ ਹੁਣ ਬੀਬੀ ਦਾ ਮਾਤਮ ਕਰ ਮੈਂ ਬਹੁ ਜ਼ਖਮੀ ਉਹ ਵਲ ਵਲ ਆਦੀ ਰਹੀ ਦਿਲ ਕੀ ਔਰ ਰੁੱਲ ਗਈ ਗਾਸੀ
تڑی ہمشیر میرے اللہ میں معافی چاہنا میں کو پہچانو نبی دی دیا او پتھر نہ مارا میں بہو زخمی او وال وال آدی رہی دلگیر او رول گئی گا تڑی ہمشیر بانی مجلس کو آباد تشریف جس مقصد واسطے مجلس کرائی گئی مقصد پورے فرما میں حقیر فقیر دا پڑا مومن دا سڑا اپنی بارگاہ چ قبول فرما جتنے لوگ دور دور ٹر کے ہیں ان دربار چ خالی نہ بھیجے میرا اللہ اج نیک رات علی علیہ السلام دی شہادت دی رات گزر گئی ہے اے دن مولا دی شہادت دینی ان شہادت دا واسطے میرے بھائیاں میرے بزرگاں میرے ساتھیاں نوجوان بزرگوں کو صحت کامل انہاں دے مرحومین دے درجات بلند میں حقیر دے اے جملے اے قصیدے اے مصائب اپنی بارگاہ وچ قبول فرما ایک دفعہ سورہ فاتحہ چ پڑھو تری دفعہ کل شریف چ پڑھو ان دا ثواب من جملہ مرحومین انہاں دی روح بسم اللہ الرحمن الرحیم الحمد صلی اللہ علیہ وسلم حیدری